अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। प्यारे बच्चों, आज का जो सबक है जो आपके लिए हमने चुना है तो वो है आपकी छठी जमात की उर्दू किताब का सबक। इसका उन्वान है ईसार का जज्बा। तो आज हम इक्तिबास पढ़ने जा रहे हैं, तो लीजिए शुरू करते हैं सफ़र नंबर 49 पर। तो खोलिए अपनी किताब सफ़र नंबर 49। अदनान एक ताजिर था जिसका शुमार शहर के रईसों में होता था। कुदरत ने इसे सब कुछ दिया था, अगर नहीं कुछ दिया था तो वो थी औलाद की नियामत। शादी के बहुत साल बाद भी इसकी बीवी शीबा की गोद सोनी थी। औलाद की हसरत ने इनसे किस किस दर पर दस्तक न दिलवाई। पीरों फ़कीरों के चक्कर न लगवाए, गुंडे तावीज़ करने पर मजबूर न किया, पर मुराद बर आने की कोई सूरत पैदा न हो सकी। कुछ वक्त यूं ही गुज़रने पर दोस्तों यारों को भी तश्वीश हुई। किसी ने दूसरी शादी की सलाह दी तो किसी ने बच्चा गोद लेने का मशवरा दिया। कुछ ने थोड़ा और इंतज़ार करने और इलाज कराने पर ज़ोर दिया। अदनान तो शायद ऐसा ही करता, मगर शीबा इंतज़ार के हक में न थी। इसका ख़्याल था कि इन्हें अगर कुछ करना है तो फौरन कर लेना चाहिए, चाहे फ़ैसला दूसरी शादी करने का हो या बच्चे को गोद लेने का। इन्हें फौरन कुछ न कुछ करना चाहिए। अदनान को चूंकि दूसरी शादी गवारा न थी, इसलिए फ़ैसला ये हुआ कि किसी बच्चे को फौरन गोद ले लिया जाए। चंद रोज़ कबल ही इनके मोहल्ले का एक नौजवान जोड़ा जीप के हादसे में जान बहक होने की वजह से अपने एक साल के खूबसूरत बच्चे को पीछे छोड़ गया था। इन्होंने उसी को गोद ले लिया। बच्चे का नाम जैन रखा गया। चंद ही दिनों के अंदर घर की फ़जा बदल गई। बच्चा क्या मिला, जैसे आंगन में बहार उतर आई। अदनान और शीबा दोनों बच्चे की किलकारियों में यूं खो गए कि कुछ मुद्दत तक इन्हें अपने गिर्द पेश की खबर तक न रही। वो उनकी आँख का तारा ही नहीं, रूह की ठंडक और दिल का करार भी था। शीबा की तो जैसे इसमें जान थी, वो दिन भर उससे खेलती रहती। कभी इसे एक तरह के कपड़े पहनाती और कभी दूसरी तरह के। जब इससे भी तसल्ली न होती तो कोई और जोड़ा निकाल कर उसे पहनाना शुरू कर देती। तो बच्चों, आज इतना ही। अब मैं इसका माने बताता हूँ आपको। अदनान एक ताजर था, तो इस सबक का उन्वान जो है ऊपर ईसार का जज्बा। अदनान एक ताजर था। गुबरियो, अदनान उस अख ताजर तजारत करण वोल, मसलन उस दुकान आज चलावा इत गो ताजर, या उस कारोबार आज करण इत गो ताजर, गो तजारत कुन ते किस्म तजारत आज करण मिस वना ताजर। जिसका शुमार शहर के रईसों में होता था, इत हस उस एवा शहर के अमीरन मज गंजरावन, मसलन गंजरावन गो कि अगर अत अमीर दह इस इत उस तमन मज अख, या अमीर हत इस इत उस तमन मज अख एवा मान। कुदरत ने इसे सब कुछ दिया था, खुदा सबन उस इमस प्रत कह चीज सोजमुत, माल दौलत रुपये बक चीज बंगल, अगर नहीं कुछ दिया था तो वो थी औलाद की नियामत। अगर उस उस ने कह सो उस मकसद उस ने औलाद उस उस ने कह गो बच उस ने पनन कह। शादी के बहुत साल बाद भी इसकी बीवी शीबा की गोद सोनी थी। तो खानदर से वारिया वरी गमत, मगर तो अत्यासा उस इमस शीबाई हज खोन खोली
خون خیلی گو مطلب بچ اوسک نہ زامت بچ اوسک نہ کہین اولاد اوسک نہ کہین اولاد کی حسرت نے ان سے کس کس در پر دستک نہ دلوائی تو اولاد سند یہ غرض خاطر کت کت جائے وات نم کس ڈاکٹرس نش پیرن نش فقیرن نش پیروں فقیروں کے چکر نہ لگوائے پیرن نش وات فقیرن نش وات اس گھس اولاد آسن گنڈے تعویز کرنے پر مجبور نہ کیا بڑ بڑ تعویز گر انک مطلب تمن نش انک تعویز پر مراد پر ان کہ کوئی صورت پیدا نہ ہوئی کہ مگر ات باسائک نہ کن جائے کہ اولاد کیا بنے کچھ وقت یوں ہی گزرنے پر دوستوں یاروں کو بھی تشویش ہوئی دپان یہ واریا وقت کو ات ست گو تو یارن دوستن تہ گو تشویش تمن تہ گو پنہ جائے وہم کیاز کسی نے دوسری شادی کی صلاح دی کہ تمن تہ باسیو نہ ونا زین امن اولاد اولاد شرور کی تو کنس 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 دتنس مشور ژ کر بیا خاندر تو کسی نے بچہ گود لینے کا مشورہ دیا کنس ونس ثانن تو ان منگت ہاں منگت گو گوبر بیک سن بچ آن گھر سی رچن پالن ات ونا منگت تمس بناون یہ سا گو پن اولاد تمس تاون حص ات ونا منگت کچھ نے تھوڑا اور انتظار کرنے اور علاج کرانے پر زور دیا کینچو شروع کینچو مطلب استاد یمو ون حس یمو یارو دوستو کیا ون حس کہ نسا کچھ نے تھوڑا اور انتظار کرنے اور علاج کرانے پر زور دیا کیوں سو ون حس ژٕ کر بیٚیہِ ہران ٹھہر انتظار کر تہٕ بیٚیہِ کر علاج سۭتۍ سۭتۍ کر علاج تہِ ادنان تو شاید ایسا ہی کرتا مگر شیبا انتظار کے حق میں نہ تھی ادنان پرارِ ہے یہِ کرِ ہے بیٚیہِ علاج وعلاج مگر شیبا ٲس نہٕ اتھ حقس منٛز کینٛہہ شیبا ٲس دپان نہ جلدی گوٚژھ آسُن اس کا خیال تھا کہ انہیں اگر کچھ کرنا ہے تو فوراً کر لینا چاہیے أمۍ سُنٛد خیال اوس کہ اگر کرُن چھُ تہِ گوٚو جلدی کرُن چاہے بچہٕ آسیا یس یہِ منگتہٕ انُن چاہے بیاکھ خاندر آسیا کرُن یا بیٚیہِ کانٛہہ چاہے فیصلہ دوسری شادی کرنے کا ہو یا بچے کو گود لینے کا انہیں فوراً کچھ نہ کچھ کرنا چاہیے چاہے بچہٕ آسیا منگتہٕ انُن یا دوٚیِم خاندر آسیا کرُن مگر یِمن ہسا پزِ جلدی کرُن کانٛہہ نتہٕ کانٛہہ فٲصلہٕ ادنان کو چونکہ دوسری شادی گوارہ نہ تھی ادنان اوس نہٕ یژھان بیاکھ خاندر کرُن مگر کینٛہہ اس لیے فیصلہ یہ ہوا کہ کسی بچے کو فوراً گود لے لیا جائے لہذا آو فٲصلہٕ کرنہٕ کہِ کانٛہہ بچہٕ ہسا انون جلدی منگتہٕ چند روز قبل ہی ان کے محلے کا ایک نوجوان جوڑا جیپ کے حادثے میں جاں بحق ہوا ہونے کی وجہ سے اپنے ایک سال کی خوبصورت بچے کو پیچھے چھوڑ گیا تھا تو کینٛہہ مطلب کیا چند روز قبل ہی کینٛہہ دۄہ برونٛٹھے ہسا اوس اتہِ گُزریومُت مطلب بٲژ زٕ ٲسۍ گُزریومُت تِمن اوس روٗدمُت اکھ بچہٕ پتھ کُن وُہر سُنٛد بچہٕ اوس تِمن روٗدمُت تِم ہسا ٲسۍ گٔمٕتۍ أکِس جیپ حٲدثس منٛز جیپ ہٕنٛدِس حٲدثس منٛز مطلب جیپ تل ٲسۍ گٔمٕتۍ یا جیپ سۭتۍ اوسُکھ ٹکر آمُت ٲسۍ مومٕتۍ تہٕ امہِ پتہٕ اوس روٗدمُت تِمن اکھ وُہر اکوُہر بچہٕ انہوں نے اسی کو گود لے لیا یمو ووٚنُکھ یِہوٚے بچہٕ منگتہٕ بچے کا نام زین رکھا گیا بچس کیٛاہ تھوٚوُکھ گوبرو ناو زین أمِس تھوٚوُکھ ناو زین چند ہی دِنو کے اندر گر کی فضا بدل گٔیی کینٛژن دۄہنٕے منٛز ہسا بدلیو یِمن گرُک ماحولٕے یور فضا گوٚو ماحول مطلب یِم اگر اکہِ آیہِ ٲسۍ پکان یِم لٔگۍ امہِ کھۄتہٕ زیادے پہن ترقی کرنہِ بچہ کیٛاہ مِلا تہٕ بچہٕ کیُتھ اوسُکھ یہِ جیسے آنٛگن مےٚ بہار اُتر آیہِ زن ہسا اکھ نوٚو بہار مطلب یِم ہسا ٲسۍ زن اوس نوٚو گرٕ ہسا بنیو اتٮ۪تھ ادنان اور شیبا دونوں بچے کی کلکاریوں میں یوں کھو گئے کہ کچھ مدت تک انہیں اپنے گرد پیش کی خبر تک نہ رہی ادنان تہٕ شیبا دۄنوے ہسا گٔے بچہٕ سٕنٛزن یِمن چِکہٕ چِکن منٛز یا أمۍ سٕنٛزن یِمن یہِ ہسا یہِ کلکارین منٛز یوٗتاہ کیاہ یۄس یہِ مستہٕ تہٕ کۭتیاہ مستہٕ گٔے کہِ یِمن ہسا روٗد نہٕ پنٕنہِ أنٛدۍ پٔکِچ تہِ پتہ کِہینۍ یوٗتاہ ہسا گٔے یِم أمۍ سٕنٛدۍ یِمن یہِ ہسا یہِ بولہٕ بوشس منٛز مستہٕ
تہٕ یُس بَچہِ چِک چِک چھُ کَران کِلکارٮ۪ن چھِ تٔتھۍ وَنان یِم أمۍ سٕنٛز یِمَن چِکَن گٔے یِم یوٗتاہ خۄش کہِ یوٗتاہ ٲسۍ یِم أمۍ سٕے سۭتۍ روزان کہِ یِمَن گوٚو پَنُن اوٚنٛد پوٚک تہِ گِردٕ پیش گوٚو تَمیُک تہِ روٗدُکھ نہٕ مطلب اوٚنٛد پوٚک گوٚو سورُے مٔشتٕے وہ اُن کہِ آنٛکھ کا تارا ہی نہیں روٗح کی ٹھنٛڈک اور دِل کا قرار بھی تھا سُہ نَسا اوس نہٕ یِمَن أچھَن ہُنٛد گاشے یوت کینٛہہ بٔلکہِ ٲسٕکھ روٗحٕچ ٹھنٛڈک تہِ شہلت ہسا ٲس پھیران یِمَن تٔمۍ سٕنٛدۍ سۭتۍ بیٚیہِ اوسُکھ دِلُک قرار تہِ اوٚتانۍ اوس نہٕ یِمَن سکوٗن کینٛہہ وَ ہسا اوسُکھ دِلُک قرار تہِ بَچہِ ہسا بَنیٛاو اَسہِ شیٖبا کی تو جیسے اِس مےٚ جان تھی شیٖبا یُس ٲس أمِس ہسا ٲس زَن ٲس زوٗ أمۍسٕے منٛز یَتھ وَنان چھِ زوٗ ہسا اوسُس أمۍسٕے بَچَس منٛز وہ دِن بھر اُس سے کھیلتی رہتی سُہ ہسا اوس دۄہَس راتَس گِنٛدان آسان أمِس سۭتۍ کبھی اِسے ایک طرح کے کَپڑے پہناتی کُنہِ ساتہٕ ٲس اَکہِ قٕسمٕکۍ پَلو لاگان اور کبھی دوٗسری طرح کے کُنہِ ساتہٕ ٲس بیٚکہِ قٕسمٕکۍ پَلو لاگان جب اِس سے بھی تسلی نہ ہوتی تو کوئی اور جوڑا نِکال کر اُسے پہناونا شروٗع کر دیتی ییٚلہِ نہٕ اَمہِ سۭتۍ تہِ اوس تسلی یِوان کینٛہہ پَتہٕ ٲس ژھٲنٛڈِتھ کَڑان بدل کانٛہہ جوڑا بدل کانٛہہ پَلوا سُہ ٲسٕس تِم ٲسٕس لاگان تہٕ اَمہِ سۭتۍ ٲس یہِ ہسا یہِ خوشی مَناوان اَمہِ سۭتۍ ٲسۍ پَنُن یہِ ہسا یہِ خۄش گپ وۄش گپ أمِس بَچَس سۭتۍ کَران تہٕ لِہٰذا آز گوٚو یُتُے تہٕ اِنشاء اللہ اَمہِ پَتہٕ کَرو کَنٹِنیوٗ پَگاہ بِہِو خۄدایَس حوال اَسَلامُ علیکُم